صباح الخير، مرحبا بكم. إن شاء الله مبروك للناجحين في الباك. أنا أنيس بنزرتي، أستاذ في الطب الشرعي في كلية الطب بتونس. لاهي زادا la Commission nationale sectorielle des études médicales et de pharmacie. المطلوب مني أنا اليوم باش نحدثكم شوية على les études universitaires في الصحة بطبيعة الحال في تونس. به فما أسئلة قبل ما نبداو. فما أسئلة يلزمكم تطرحوها أنتوما. علاش تحبوا تختاروا un métier de la santé. Alors خموا شنو علاش باش تختاروا un métier de la santé. نفسر لكم على خاطركم يلزمكم تحسوا اللي انتوما باش تداويو عباد. شكون هم العباد هذوما؟ العباد هذوما ينجم يكون بوك، امك، خالك، جارك. كان العبد هذا ما تحسش بيه وتحس بالألم نتاعو، فهمت؟ الألم نتاعو اللي هو قاعد يتوجع، وتحسب روحك انت جوست باش تعطيه دواء ولا باش تبدل له فاسمه ولا تعمل له زريقه. وقتها نتقلق شويه ونقول لك خمم شويه انت، فهمت؟ على خاطر ما عندكش لا كومباسيون، ما تحسش بالالام الوجاع نتاع المريض. نفس الشيء العبد هذاك كي يجي يداوي عندك، لازم يكون عندك دو لومباتي، اوترمون دي لازمك تعرف العبد هذا عايش في مجتمع. تعرف عايش في مجتمع مش كيما واحد عايش جايك بكرهبته كيما الاخر جاي بالبوس ولا ايتترا. معناها يفو سنتير بالضبط، تحس العبد هذا كل واحد عبد بارتيكولي، مش الناس الكل كيف كيف. هذوما كل بطبيعة الحال لازم تبدا عندك متمكن منهم شوية. تنجم تكون متمكن منهم معناها على خاطر كنت عايش dans un milieu معناها ميديكاليزي، ولا عندك شكون يقرب لك زاده ولا مغروم من لا انت صغير. شنو الكورسوس اللي تنجموا تختاروهم؟ Je vais vous dire qu'il y a deux cursus complètement différents. Alors, نعديوهم les deux cursus. Alors, le premier cursus هو الكورسوس اللي تسمعوا به LMD، licence master doctorat. اللي باش نفسره لكم توا شنو. Alors c'est un cursus normalement qui est court، فيه 3 سنين هكا بالنسبة للليسانس، أما نجموا نجبدوه شوية، فهمت؟ mais c'est un peu rare. نفسر لكم fur et à mesure. Alors مثلا c'est une licence de 3 ans، donc بعد 3 سنين تلقى بلاصتك du moins باش تبدا تخدم في البريفي. يلوجوا برشا في البريفي دونك على les métiers de la santé سهلين. في le public c'est un peu plus long بطبيعة الحال. Vous voyez donc il y a un peu de difficulté de recrutement حسب الأماكن بطبيعة الحال. Et à l'étranger, à l'étranger, ces licences de 3 ans sont demandées dans beaucoup de pays, surtout نتاع الخليج. الكورسوس هذا نجمو نطولوه شوية وندخلوا للM. Alors ce M اللي هو master dure 2 ans. Il y a 2 types de masters. Il y a des masters professionnels et des masters de recherche. Alors, la caractéristique, c'est que les places sont très limitées. Fait les masters, que ce soit professionnels, voire donc très limités, fait la recherche. الخاصية c'est que انت مثلا كي تختار une section A في licence راك مش مؤكد باش تلقى ماستر en rapport avec la section A. نعطيكم شوية توضيحات وبعدها. Alors le doctorat اللي بعد الماستر c'est encore plus difficile. Alors plus difficile parce que كان ملقيناش حاجة spécifique للليسانس في الماستر. imaginez quelque chose في الدكتوراه. Donc كي نحسبوا كل شيء في قلب بعضه، donc 3 plus 2 plus 5، donc ça fait bien donc 10 ans pour donc atteindre, obtenir son doctorat.
et naturellement بعد الدكتوراه لازم تلقى بلاصة تعدي ان كونكور باش تدخل في donc مؤسسة جامعية. Donc vous voyez que c'est un cursus généralement برشا من الناس نقولوا 98% يقفوا في الليسانس et ils arrivent donc à s'en sortir. فما برشا متفوقين donc généralement c'est les majors de promo يمشيوا ياخذوا des masters de recherche وفما حتى شكون يخرج خارج تونس donc باش يعمل donc des études doctorales. Donc c'était donc le cursus LMD. Alors كلمة donc à le cursus donc études médicales et de pharmacie. Alors ce cursus là est long. Alors بالنسبة للطب 9 سنين c'est un minimum 9 ans. Alors 9 ans باش يخرجك au minimum donc طبيب عائلة c'est une spécialité médecine de famille. بالنسبة للميدecine dentaire c'est donc 6 ans au minimum donc pour être donc docteur en médecine dentaire. نفس الشيء بالنسبة للpharmacie c'est 6 ans au minimum. علاش نجي نقول لكم au minimum parce que on peut se spécialiser, on peut passer un concours de RISDANA et se spécialiser في حاجات أخرين. Mais باش نرجع لكم توا le cursus donc LMD mais je vais insister essentiellement à la licence. Alors ce cursus licence alors on parle de professionnels des sciences de la santé. كلمة paramédicaux ما عندها حتى معنى. D'accord, donc on essaye par tous les moyens قاعدين نحيو فيها الكلمة هذه نتاع لي باراميديكو الشبه الطبي ما فماش راهو الشبه الطبي مقلق شوية معناها. علاش تقلق شوية؟ على خاطر الطبيب ولي بروفيسيونيل دي سيونس دو لا سانتي عندهم وظيفة واحدة يخدموا باش يداويو المريض. دونك سي اون ايكيب سي ان ترافاي اون ايكيب ما فماش واحد أكثر من الآخر. on est indispensable indissociable نخدموا مع بعضنا الكل. دونك هذه حاجة يلزمنا نشدوها. alors أنا باش نركز essentiellement على donc les métiers de la santé بالنسبة tout ce qui est sciences de la santé معناها ما يسمى شبه طبي. alors كل ما يتقرأ في المدارس العليا لعلوم وتقنية الصحة sachant que عندنا مدرسة في تونس في المستير في سوسة وفي صفاقس وعندنا 4 معاهد نتاع les sciences infirmières نفس الشيء. donc نفس الشيء في ال4 ولايات مع ولاية مع معهد آخر في الكاف. voilà un institut. mais نبدأ لكم les spécialités rapidement donc les métiers. alors شنو les spécialités en sciences de la santé؟ alors l'anesthésie. alors l'anesthésie ما نعرفش علاش تبدلت الترجمة malheureusement بالعربية تبدلت الترجمة أو مبنج bon donc صارت فما تغيير مدام. alors مبنج anesthésiste سواء عندكم ترجمة بالإنجليزية. alors c'est 3 ans. اما راهو هو باش يقعد في على راس المريض وباش يخدم تحت مسؤولية طبيب مبنج. شفتوا لا ديفيرونس؟ دونك هذه نخمو فيها. alors سكور نتاعها طالع برشا في الباك mais généralement c'est au bout de 3 ans que عباد تمشي تخدم على روحها et tout s'arrête. le master est un peu plus difficile في الحالة هذه ما عناش يا ماستر spécifique للمبنج. Une autre spécialité très intéressante مطلوبة زادة اللي هي le technologue en radiologie médicale technologie في طب الأشعة. عندكم هاك شفتوا الترجمة بالفرنسية وبالإنجليزية مطلوبة على خاطر au bout de 3 ans معناش برشا ولان في الجمهورية التونسية. فما إمكانية في بعض الأماكن باش يعملوا ماستر ويدخل يخدم directement surtout dans le secteur privé. فما des possibilités باش يعمل معناها كيما نقولوا des sous-spécialités فيها معناها يولي plus performant مثلا في سكانير في الIRM هذيك وهما مطلوبين حتى في أماكن أخرين خارج الجمهورية. اختصاص آخر le chargé d'hygiène, sécurité au travail et environnement. donc مكلف في حفظ الصحة السلامة المهنية والمحيط. alors حطيت لكم 3 astérix علاش؟ على خاطر هذه تتقرأ
في المدرسة العليا لعلوم وتقنية الصحة بتونس. فما اختصاص موجود عندكم في الدليل يشبه له برشا، أما يتقرأ في l'université Carthage qui est plutôt sécurité et santé au travail mais qui est plutôt technique، معناها ماهوش طبي، معناها ما يدخلش برشا في المجال الصحة. هنا هذا اللي بلو سبيسيفيك للصحة. اختصاص اخر برشا ناس ما يعرفوش دونك اللي هو اخصائي في العلاج الوظيفي، ارغوثيرابيوت. هذوما تعرفوا الناس تكبر، فما برشا، فما ديزاكسيدون دو لا روت، فما اللي عندهم روماتيزم صوابعهم يتعوجوا، هذوما لي زيرغوثيرابيوت يلقاو لهم بي دي ال، يركبوا لهم معناها فما دي زورتيز معناها بي دي ال باش يخليهم ينجموا يعيشوا عاديا. فهمت؟ يعني يعطيكم لمحه واحده معناها من الارغوثيرابي اللي هي تتقرا كان في تونس، وراهو سي ان بروغرام معناها كي انترناسيونال. Autre spécialité très demandée, autre métier de la santé très demandé اللي هو دونك ادوات ايقاعة العمليات. دونك اللي تقرا في 3 مدارس في بالي، دونك في تونس نظهر لي في المستير و جو بونس في صفاقس. دونك مطلوب ياسر، مطلوبين على خاطر الادوات هذا ايقاعة العمليات الانسترومونتيست سي لو برا دروا دو شيروجيان. باش تبداو في بالكم عملية تنجم تدوم ساعة مع ادواتي جديد، كيما تنجم تدوم نص ساعة مع واحد ادواتي معروف هكا كي بوكو ديكسبيريونس. دونك هو يدين الجراح تو سامبلومون، جراح مرات ما يتكلمش حتى طرف، يغزر له يمد له لا بانس لحاجته بها. فهمت؟ دونك سي فريمون ان ترافاي اون ايكيب. لا مود سي توجور على مود، معناه لو نوتريسيونيست اخصائي تغذية. عرفوا ما فماش ديما نتحدثوا على التغذية، ديما نتحدثوا على العادات نتاع الاكل نتاعنا. و بو دو 3 ans دونك ينجم دونك المتحصل على الليسانس هذايا، دونك ينجم معناها الى اسي ديكسبيريونس بور ايدي المواطنين باش يحسنوا التغذية نتاعهم، ساشون كو فما ان ماستر دو ريشيرش في التغذية. Et donc c'est un domaine qui ne s'arrêtera jamais. فما حتى شكون يعملوا دي دكتوراه معناها في الدومين هذا. Alors l'orthophoniste donc اخصائي في التخاطب والتواصل مهمة. علاش مهمة؟ على خاطر صغارنا توا برشا صغار عندهم دي ديفيكولتي دونك في النطق، يشلقوا بيهم دونك علاج دو 1 an et demi 2 ans. والاخصائي راهو ماهوش الطبيب باش معناها يعاين المشكله، ويبعثوا لورتوفونيست. هذاي تتقرر في تونس في المدرسه العليا للعلوم وتقنيه الصحه بتونس، و les résultats sont très encourageants. donc l'orthophoniste ينجم يحل بريفي، دونك au bout يكمل ياخذ ليسانس نتاعو ان بو ديكسبيريونس، يحل بريفي يخدم على روحه. Le physiothérapeute. Alors le physiothérapeute اللي كنا نسميوه le kinésithérapeute، donc اخصائي في العلاج الطبيعي. نفس الشيء. bon au bout de 3 ans يخرجوا يحلوا بريفي. il y a un peu de surbooking voire beaucoup de surbooking في الاختصاص هذا اللي عامل برشا على المهارات دونك اليدويه والذكاء نتاعو والابروش على المريض. دونك مازالت موجودة في صفاقس وفي المستير. في تونس في بالي محلولة ذو الإعاقة دونك المكفوفين. autre spécialité انتم تلقاوها دونك رعاية صحية الأطفال، دونك la puériculture، donc un puériculteur ولا une puéricultrice. donc disons que c'est un infirmier plus spécialisé mais avec les enfants. donc il y a ماهوش حتى يدويا هكاهو، لا، على خاطر عنده برشا امكانيات باش يتفهم المشاكل النفسيه نتاع الصغير ويوجه دونك الصغير
الأخصائيين النفسيين، عنده إمكانية زادة باش يقوم برعاية الأطفال في لي كريش، خاطر عنده الخبرة هذيا دونك موجودة دونك quelque part il a عنده la possibilité un créneau في البريفي، وهما مطلوبين في بعض الولايات قاعدين بشوية بشوية ياخذوا في البلايص نتاعهم. دونك اللي باش يختار الاختصاص هذا يلزم يحب برشا الصغار، جو دي بيان صغار كي نقولوا صغار دونك بكاء صغار وبرشا حاجات. لا ساج فام دونك قابلة، بون تبدلت شوية دونك الاسم نتاعها بالعربية قابلة، ميدوايف بالإنجليزية، تقعد اللي توجور داكتواليتي، فهمت توجور داكتواليتي. قابلة دونك عندها زوز مسؤوليات، عندها مسؤولية الأم اللي باش تولد تبعها معناها في قبل حتى الولادة دونك، وعندها مسؤولية الطفل اللي يخرج يلزم يخرج في أقرب وقت وبحالة جيدة، اللي هو اختصاص صعيب شوية وتحب له معناها un sens très important de la responsabilité. Alors le technicien en biologie médicale فني في البيولوجيا الطبية دونك يظهر لي c'est le troisième score donc généralement يجي في les sciences de la santé. ديما مطلوب خاطر فيه donc un master donc de recherche. Il y a toujours la possibilité de faire des études doctorales. Et c'est un spécialiste معناها de la paillasse. وديما مطلوبة، enfin ديما عندنا de bons éléments donc يختاروها. Autre spécialité تحلت هذه عامها الرابع، يظهر لي عامها الرابع l'appareilleur orthopédique ou orthoprothésiste بالفرنسية ولا بالإنجليزية، أخصائي في صنع وتركيب الأطراف التعويضية والأجهزة التقويمية. باش تلقاو une appellation بالعربية مخالفة في الجيد نتاعكم، باش تلقاو أخصائي يظهر لي في الأجهزة جراحة العظام ولا حاجة كيما هكا، مي هذا هو دونك سي لابيلاسيون دونك اوفيسيال اي فوار انترناسيونال معناها نتاع الاختصاص هذاي. هو مطلوب هذاي دونك يعمل بدائل، يصنع البدائل نتاع اللي عندهم ساقو مقصوصة ولا ساقو معوجة ولا يدو ولا ظهر نتاعو. والاختصاص هذاي مطلوب علاش؟ على خاطر حوادث المرور بكثرة دونك في البلاد نتاعنا. عندنا زاد بلدان فيهم شوية مشاكل دونك عندنا دي بليسي دو غير. Vous savez, lorsqu'on vous parle de blessés de guerre, donc عندهم des amputations. Donc c'est une section فيهاش برشا طلبة، أما معناها l'avantage c'est que مطلوبة في العالم، مطلوبة برشا donc في العالم. Il y a toujours une possibilité de se surspécialiser في خارج الجمهورية التونسية. اختصاص هذا موجود في المنستير دونك اخصائي في بدائل الاسنان prothésiste dentaire. C'est toujours demandé. Vous voyez, le prothésiste dentaire donc travaille donc c'est le bras droit si vous voulez du médecin dentiste. ما فماش شكون كي تغزر معناها فم نتاع واحد صغير لازم تلقى دي بيت ديفورماسيون دونك فماش شكون ما عندوش صرصته معموله دونك كل شيء مطلوب دونك هذوما ديما يلقاو الوظيفه نتاعهم. Alors la podologie, le podologue donc هذه الترجمه اللي عندكم بالعربيه في الجيد نتاعكم دونك مبحث وتدريب قدم موجوده في سوسه، هذه في المدرسه العليا بسوسه. كان تغزروا شويه لساقيكم يا بوكو دو بي بلا برشا لساقهم معوجه شويه دونك هو اختصاص معناها 3 سنين ويا لا بوسيبيليتي يخرجوا برشا يخرجوا لبرا يزيدوا يعملوا ان ماستر ويحلوا يخدموا بريفي. سا مارش تري بيان. Alors l'optique lunetterie تقرا في صفاقس دونك موجوده. ما عندناش فكره، ما عنديش فكره معناها برشا على قداش دونك موجودين. جينيرالمون يحلوا donc en privé, ça demande un peu d'argent.
Alors soins d'urgence et réanimation هذا اختصاص معناها متقرر كان في المدرسة العليا بسوسة رعاية صحية الاستعجالية والإنعاش et c'est des licenciés qui sont spécialisés, qui travaillent dans les réanimations et dans les urgences. Très intéressant. كان تحب تخدم معناها هو عمل شاق يخدم في الاستعجالي وفي الإنعاش. وشوفوا احنا حاشنا بيهم توا معناها سورتو مع الوباء نتاع الكوفيد. Une autre spécialité assez récente قريبا عمرها 5 سنين peut-être أخصائي تركيب واستعمال آلة السمع. Alors c'est une spécialité en vogue علاش على خاطر الصغار الكل نتوما زادا جيماجين تستعملوا في الكليكيت نتاعكم تحطوهم في وذنيكم صباح وليل. malheureusement نقولها لكم في المباشر راهو ça engendre des surdités واحد ينقص له السمع نتاعو. Donc c'est pour cette raison que les audioprothésistes اللي هما مهمشي برشا في الجمهورية التونسية قاعدين معناها عندهم خدمة si vous voulez. Alors la dernière donc spécialité donc qui est enseignée هذه في les instituts des sciences infirmières قلت لكم تونس فاقس سوسة مستير والكاف هي علوم التمريض. Donc علوم التمريض donc c'est des connaissances donc plus générales de tout ce qu'on a vu et مطلوبين برشا que ce soit في تونس ولا خارج الجمهورية التونسية. Alors donc vous voyez c'est un cursus de 3 ans. Au bout de 3 ans تمشي تخدم على روحك. في بعض الحالات تحب تنجم تكمل فهمت بقى ماستر برو ولا ماستر دو ريشيرش. مي ديما حطوا في بالكم راهو الماستر هذا il est rarement voire exceptionnellement en rapport avec la licence choisie. مش تقول انا عملت تو بلوك اوبيراتوار انسترومونتيست راني شنو لي دكتور في ولا باش نعمل ماستر في الدومين هذاك. ما عندناش الامكانيه تو في تونس لهنا باش نعملوا ان ماستر pour chaque licence. Alors qu'est-ce qui vient alors كان ما عندناش الامكانيه donc تقعد le doctorat il est assez exceptionnel, donc il est possible dans des domaines divers, des domaines généraux de la santé, sans rapport donc direct avec la formation initiale. Voilà, donc comme je pense une présentation à tout ce qui est sciences de la santé. Si vous voulez, on peut répondre à des questions, peut-être une dizaine de minutes, je vais donc à les questions. Voilà, باش يجيونا لي كيستيون. الصحة التونسية ما يعترفوش بها في الدول الأوروبية والأمريكية. Alors فما سؤال أول قالك سمعت الإجازات الصحية التونسية ما يعترفوش بها في الدول الأوروبية والأمريكية. Alors juste pour vous donner une idée راهو مش كان الإجازات فهمت حتى الطب راهو ينجموا ما يعترفوش به. Et là on vous demande de faire une équivalence. باش تعمل عام باش تعمل عامين باش تخلط النيفو هذاك. alors l'avantage اللي عندكم توا في الاجازات هذوما سي كو لي بروغرام كلهم دونك تعاودوا وقاعدين نخرجوا اكثر من بروغرام قاعدين نخرجوا فيها ريفيرونسيال نتاع لاكتيفيتي معناها شنو يعمل هذاك يعني ان ريفيرونسيال دو كومبيتونس شنو المهارات اللي لازم ياخذهم. هذا كل باش يطلع في القيمه نتاع الاجازات نتاعنا. دوك علاش دونك مطلوبين برشا سورتو في الخليج. فما شكون حتى طلعوا في كندا مي عملوا دونك اون ايكيفالونس نتاع حاجات مثلا ما قراوهاش في تونس. دونك صحيح صعيب شويه مي الحاجه الخاصيه اللي لازمكم تعرفوها اللي ياخذوا الاجازات هذوما راهم كلهم باهين. اوترومون دي كانوا نجموا يعملوا حتى طب اما ما خلطوش بالسكور نتاعهم وماهمش خايبين وين نبعثوهم راهم يشرفونا احنا. السؤال الثاني مطلوبه التبنيج مطلوبه اكثر الشعب شبه الطبيه المطلوبه في سوق الشغل. والله يراو التبنيج كانوا مطلوب في سوق الشغل علاش على خاطر سي ديكسيلون إليمون عنده 17 16 معدل 15 معدل مي اسونسيلمون نعم داكور. دونك التبنيج مطلوب يخدم صحيح خاطر يعرف بوكو دو دروغ
فهمت. ودون دي كلينيك راهم ما يستعملوهمش كلهم مبنجين، بالعكس يستعملوهم دونك دي انفيرمي باسكو ils ont beaucoup plus de compétences des fois que d'autres personnes. Mais يظهر لي كان ترجعوا توا للبريزونطاسيون اللي حطيتها لكم توا تشوفوا شنو les spécialités les métiers les plus demandés. أكثر شعب دونك المطلوبة في سوق الشغل هاني قلت لكم عليهم. Et je n'ai pas le droit de refaire cela parce que je n'ai pas le droit de faire de la publicité pour certaines spécialités. Donc يظهر لي ترجعوا للبريزونطاسيون نتاعي تا يقول لكم به هل يمكن مواصلة الماجستير بعد الإجازة في التكنولوجيا البيوطبية؟ به أنا راني ما جبتش على توسكي تكنولوجي بيوميديكال اللي هي ما تتقراش في زيكول دو سانتي. دونك هي تتقرا دونك dans les institutions de technologie médicale. Donc il y a deux spécialités في بالي deux métiers محطوطين donc عندكم موجودين. لا كاركتيرستيك عليه ما جبتش عليهم، انا قلت لكم لا بيرسون هيومان، انا قلت لكم هذه مباشر يتعامل مباشرة مع الإنسان. Alors tout ce qui est technologie biomédicale, c'est aussi nos bras droits. يخدموا plutôt معناها pour nous faciliter le travail dans tout ce qui est technologie. معناها كي نبدا حاجتنا des appareils spécifiques هما اللي عندهم الخاصيات باش يتلهوا بهم ويحسنوهم. Donc c'est quelque part un autre créneau معناها qui est assez intéressant بطبيعة الحال، اللي يعرف روحه هو معناها il est plus technique que humain يمشي يختارهم. بالعكس on a réellement besoin de ces gens-là. يقول لك ما نحبش نتعامل مع انسان، انا ماذا بيا بلوتو نحسن نوفر للطبيب ولا المبنج ولا القابله نسهل لها. نذكروش في الكوفيد 19 الناس الكل اللي هذا ابتكر ان ماسك، الاخر مشى ابتكر ان ريسبيراتور. c'est eux, c'est grâce à eux معناها qu'on a pu avancer et on va toujours avancer. معناها شفتوا ces deux profils différents، واحد مباشرة مع المريض والاخر تلقاه في الالات اللي باش تعاون المريض وتعاون سورتو الاطار دونك الطبي والمساعدين نتاعو. به alors j'ai une autre question. الصيدله بعد 6 سنوات شنو هو ينجم يعمل؟ هذه تو نرجعوا لها بعدها نقول donc un mot sur la nouvelle prépa intégrée de l'Institut supérieur des technologies médicales. والله je pense, moi je n'ai pas préparé. أنا حضرت لكم tout ce qui est donc l'émission نتاعي tout ce qui est médical et entre parenthèses paramédical. Donc je ما نجمش نعطيكم donc une réponse, mais il y a des gens qui sont plus compétents que moi dans ce domaine-là qui pourraient vous répondre directement donc l'Institut supérieur. Bien, il n'y a pas d'autres questions, donc نتعداو le cursus études médicales et de pharmacie. Alors, je vais comme les études médicales. Alors, les études médicales تبدلوا قبل كانوا 7 سنين، تو ولاو دونك 9 سنين. بدلوا من 2019 دونك من ديكري هذايا نتاع 10 افريل 2019. Alors, les études médicales, الخاصية نتاعهم توا c'est que il y a 3 cycles. نشبهوا شوية، نحبوا نقربوا شوية للليسانس والماستر والدكتوراه, mais on est un peu loin, on est très loin de cela. Alors le premier cycle, نسميه donc premier cycle des études médicales عامين. Le deuxième cycle 4 سنين. Et le troisième cycle qui est obligatoire de 3 à 5 ans selon la spécialité choisie. Alors باش نعديهم توا خطوة خطوة. Alors vous avez donc un tableau récapitulatif dans les études médicales. Donc premier cycle en gris, deuxième cycle donc couleur هذية et le troisième cycle en couleur plus foncée. هاو باش نشوفوهم بشوية بشوية. Alors premier cycle عامين.
Alors, premier cycle, donc, c'est un enseignement, apprentissage, في كلية الطب, fait les structures de stage, يمشيو زادا dans des terrains de stage. والخاصية نتاعو c'est qu'on prépare l'étudiant باش يحفظ l'acquisition notamment de tout ce qui est préclinique, قبل المريض, donc les habilités, les attitudes, فهمت, نعطيوه un bagage, un prérequis باش نحضروه le deuxième cycle des études médicales, معناها ايش فيها السيلول, l'anatomie, la physiologie, خاطر كان ما يعرفش l'anatomie والphysiologie ما ينجمش يقدم, فهمت, كي ما تعرفش l'anatomie تاع la région au niveau de la fesse فين باش تعمل زريقه, دونك تولي تزرق فين جات, وكي تزرق فين جات راك باش تمس مثلا العرق نتاع لسان متعدي من غادي, تولي في مشاكل. voyez, c'est quelque chose de très très simple. Alors, فما des stages. Alors, les stages, فما des médecines communautaires, فما l'initiation en soins infirmiers, باش يعلموا كيفاش يبدل الفاصمه, كيفاش يزرق. شكون يعلموا؟ ben c'est l'infirmier. L'infirmier هو اللي يعلموا. الميديسين كوميونيتير يمشي dans des dispensaires زادا, يتعلم يفهم فما حاجات لازم ياخذهم دو باز. Le secourisme, ben il est inadmissible باش نخرجوا un médecin ما يعرفش les premiers soins. Donc يتعلم يعمل donc un peu de secourisme ou sémiologie, donc العلم نتاع الامراض تو نشوفوها بعد. Ce qui est important توا في النظام الجديد هذا, c'est que au terme معناها كي يكمل le premier cycle des études médicales وبعد ما ينجح في الامتحانات نتاعو donc théorique ويفاليدي les stages نتاعو, c'est des stages généralement l'été, يفاليدي tous les crédits نتاعو بطبيعة الحال, ما ينجمش يخلي حاجة يعديها le troisième année. La nouveauté c'est que يتحصل على شهادة في ختم الدراسات الأساسية في الطب, un certificat des études fondamentales en médecine. Là c'est important, هذه la nouveauté. au moins يقول لك أنا باك بلس 2 عندي شهادة, خاطر قبل كانوا يلوموا علينا يقول لك حتى لين ناخذ الدكتوراه نتاعي باش نجم نبدل بطاقة التعريف نتاعي. نو فوالا دونك ان باك بلس 2. alors الشهادة هذه باش تمكنوا كان قلق من الميديسين, il peut intégrer un master, exemple. يمشي يدخل, il va intégrer un master. Vous voyez, donc c'est un moyen de faciliter la vie. Alors la remarque ديما في le premier cycle, c'est que ما عندوش يحق يدوبل أكثر من 4 مرات, وما ينجمش يتعدى بكريدي. Alors ça c'est important, يلزمكم تخمموا نتوما باش تختاروا الميديسين, مش تختار الميديسين pour faire plaisir à tes parents. لا, إندرا مقتنعة باش تعملها وباش تضحي. علاش باش تضحي؟ على خاطرك أنت مازلت تقرأ وغيرك ديجا بدا يخدم. أنت مازلت تقرأ خاطر مازالت القراية طويلة, وغيرك ديجا شري دارو, وغيرك عرس, وأنت مازلت قاعد على كرسي ولا على فوتوي قاعد تحفظ. وهي ça c'est important. Donc فما برشا من الناس يدوبلوا في البروميي سيكل ويقعدوا متقلقين شنو باش يعملوا وشنو مش باش يعملوا. Donc vaut mieux من الاول بكل عندكم vous avez encore je pense un peu de temps pour réfléchir. نعمل ميديسين, نعرف روحي باش نضحي au minimum 9 سنين, ماني مستنى حد شيء. 9 سنين هذوما راهو malheureusement بابا هو مش يقعدوا يصرفوا عليها, راه هذا je n'aurai pas le temps باش نمشي نخدم نعمل حاجة أخرى. C'est donc c'est pas si évident que ça. Donc ça c'est la première remarque. Donc vous voyez, عملنا la première partie, خدينا le certificat des études fondamentales en médecine, باش نتعداو au deuxième cycle des études médicales. 4 سنين. على 4 سنين فيهم 3 سنين قراية. 3 سنين فيها قراية et des stages d'externat aux hôpitaux. donc باش يتعلم يعمل حاجات يسميه externe باش يلقى فوقه un interne, donc un résident, un assistant باش يعلموه بعض donc يشوف المرضى كيفاش, يعلموه يخمم معناها كي الطبيب,
فهمت باش يعملوا دياغنوستيك نتاعو. هذوما في 3 سنين. كمل 3 سنين مثلا احنا كيما توا كملنا 3 سنين نتاعنا، نجح دونك سانكيام اني نتاعو باش يقعد وزالي فواغ. فما باش راهم يقعدوا يحضروا في الريزيدانا نتاعهم، يعديوا الريزيدانا نتاعهم في ديسمبر، تو نرجع لها ريزيدانا، وبعدها بارتيغ دو 1 جانفي باش يبداو يعديوا لو ستاج انترني نتاعهم اللي هو يتسمى دي سي او ام 4. alors ستاج انترني نتاعهم الا فيه دونك 4 ستاجات 3 اشهر، يعمل مثلا توليد، يعمل جراحه، يعمل ميديسين، ان اوتر شوا. دونك يعمل 4 fois 3 mois باش au moins يدور على لي ستاج لي بلوز امبورطون اللي يمكنوه باش يبدا عنده une petite habilité donc clinique في الدومين هذا. Donc, le deuxième cycle, donc, donc, c'est une acquisition des compétences professionnelles alors, nécessaires donc, pour pouvoir répondre donc, aux besoins de la santé de la population. Donc, vous voyez, donc, on a fait nos 6 ans de premières 6 années de médecine. On donc le deuxième cycle interne. Alors, qui n'a pas fait le deuxième cycle interne, on a validé tous les crédits et tous les stages باش نتحصلوا على هذه la nouveauté شهادة ختم الدراسات السريرية وهي تبدلت شوية donc diplôme de fin des études cliniques en médecine. Ça c'est une nouveauté et c'est un diplôme donc ولا عنده 2 diplômes en fin de compte في à part le bac نتاعو ينجموا يحلوا له برشا donc افاق في اماكن اخرى ينجم يعمل ماستر زاد plus approfondi parce que c'est un bac plus 6 avec 2 diplômes. Alors le خاصية في le deuxième cycle c'est que les inscriptions sont illimitées. Alors illimité يقعد قد ما يحب mais vous voyez c'est un peu difficile باش تلقى طالب معناها عمره 22 23 سنة وقاعد بحذاه طالب عمره 40 سنة. Ça dérange un peu. هاكا علاش donc le conseil نتاع les facultés en cas de dépassement de 6 inscriptions ينظر في الموضوع ويشوف شنو الإشكالية باش ينجم يعاون الطالب هذا ولا يوجهه لحاجات أخرين. دونك ديما نقول لكم خموا قبل ما تختاروا الطب. Donc vous voyez qu'on a déjà fait 6 ans, on a donc un diplôme de fin des études cliniques en médecine, donc شهادة أخرى. Et là, باش نتعداو le 3e cycle. Alors le 3e cycle, juste pour vous expliquer. Alors le 3e cycle, juste pour vous expliquer, وقتاش يبدا 3e cycle. Alors le 3e cycle تو نقول لكم التصويره يبدا وقتها ينجح في l'examen d'entrée au 3e cycle des études médicales هو الريزيدانا. الريزيدانا قلت لك خرج الريزولتا العام هذا مثلا في جويليا. الطلبه يمشيوش يصيفوا، يمشيو يقعدوا يحضروا في الريزيدانا هذا دونك beaucoup de cours ويعديو donc cet examen donc في fin décembre. كملوا عداو l'examen fin décembre يدخلوا يخدموا الانترنا نتاعهم العام نتاع دي سي او ام 4 ويقعدوا يستناو في الريزولتا حتى كي يخرج الريزولتا يلزم يكملوا العام نتاعهم هذاك نتاع الانترنا نتاعهم. اللي نجح يدخل ريزيدون à partir de janvier donc اللي بعد، اللي ما نجحش يعاود. D'accord. Alors, بطبيعة الحال, voilà, il est appelé résident en médecine dans la spécialité choisie. Alors, la formation تاع ces résidents donc تحت مسؤولية كلية الطب. Alors, les spécialités donc sont choisies d'après une liste. Il y a une liste générale et il y a une liste spécifique donc aux régions fixées selon les besoins, et il y a une liste spécifique au ministère de la Défense. Autrement dit, كان حالينا مثلا je vais dire 800 postes de résidents العام هذا، فمثلا 150 للجهات. اش معناها؟ أنا كي نكمل أنا الاختصاص نتاعي بعد 4 3 حتى 5 سنين ما نجم نخدم كان في المكان
معناها في dans une région bien spécifique. Donc نقعد نخدم pendant une certaine durée باش وبعدها نمشي دونك معناها نجم نحل ولا نخدم في بلاصة أخرى معناها أنا نختارها. Il y a une liste بالنسبة للمينيستère de la Défense qui est aussi spécifique بالنسبة les résidents qui s'engagent في donc في الدفاع. Voilà, donc بطبيعة الحال la caractéristique de ce concours de résidana c'est que le mieux classé يختار اللي يحب. فهمت؟ Il y a des spécialités qui disparaissent معناها pour les 20 premiers, les 30 premiers. نعطيكم un titre d'exemple, la radiologie خطفوها الخمسين الأولانيين العام هذا. كيما الديرماتولوجي كيما l'ophtalmologie فما des spécialités يختاروهم rapidement. وفما des spécialités un peu difficiles, un peu contraignantes تاع 5 سنين يقعدوا شوي. أي الخاصية سي كون فوا تختار سبيسياليتي ما تنجمش تبدلها. نعطيوك الإمكانية 6 أشهر مي au bout de 6 mois تنجم تخرج من السبيسياليتي هذيك. فما شكون يعاود يعدي الكونكور من الجديد. بالنسبة اللي اختاروا الجهات ما يعملوا un engagement légalisé donc pour une période يقول لك égale à la période du résidanat. معناها كان قعد 5 سنين يتعلم مثلا في الجراحة لازم يقعد 5 سنين هو يخدم في المكان اللي اختاره. لا تيز الناس كل دونك تحلم بها يقول لك حتى لين نولي طبيب وهي اللي قبل كانت هي الشهادة الوحيدة. تو قلنا لها فما زوج شهادات قبلها واحدة في fin du premier cycle الأخرى fin du deuxième cycle. Donc la thèse de doctorat en médecine الخاصية نتاعها دونك لازمك تكون inscrit au troisième cycle des études médicales au moins عملت عام كامل وتعمل une préinscription donc تبدا بشوية بشوية تحضرها et tu peux la soutenir في الريزيدانا نتاعك. D'accord? Alors le domaine توا le diplôme de la spécialité en médecine هذا donc كان اخترت مثلا جينيكولوجي ben يلزمك تعمل 5 سنين ستاج نتاعك تاع جينيكولوجي. يلزمك تبدا تيزي دونك عندك دبلوم دو دكتوراه en médecine نتاعك. وفما هي توا مازلنا مبدناش نعملوا فيها فما اون ريوسيت دونك فوالا. وفما يلزم تنجح بطبيعه الحال في l'examen de fin de spécialité هو سميه les épreuves d'évaluation du troisième cycle des études médicales. donc ثلاثه حاجات هذوما يمكنوك باش تحصل على الدبلوم دو سبيسياليتي نتاعك ونوليو معناها لو كونساي ناسيونال دو لوردر دي ميدسان عماد الاطباء دونك تعترف بيك كطبيب مختص في اختصاص اللي انت اخترته. Donc vous voyez, vous avez un tableau récapitulatif. Donc le premier cycle 2 ans, le deuxième cycle 4 ans, فيه un examen d'entrée le troisième cycle. تنجح في l'examen d'entrée نتاعك تنجم تختار des spécialités de 4 à 5 ans. كيما تنجم تختار لا سبيسياليتي ميديسين دو فامي ما عادش عندنا ميديسين جينيرال هي 3 سنين. قول قايله علاش؟ خاطر نحبوا ماذا بينا احنا طبيب العائله يبدا بيرفورمون. خاطر طبيب العائله موجود راه في برشا بلدان كيما في كندا il a beaucoup d'expérience. ما عادش نسيبوه بالفورماسيون كلاسيك نعملوا له 3 سنين فورماسيون بلو بوسي باش يخرج معناها بيرفورمون باش ينجم هو في الستاد نتاعو كطبيب عائله يديتكت الامراض من الاول بكل ويوجههم للاختصاصات اخرين بالكدا دونك بطبيعه الحال دونك يعاون دونك الصحه في تونس. Alors, avant de passer aux questions, oui, je passe. Alors, si vous avez des questions consécutives à la médecine, là je suis prêt pour vous répondre. Ou d'autres spécifications. Alors, est-ce qu'il y a des questions? Ok, on va attendre un peu. Ne vous engagez pas comme ça. Si vous avez des compétences,
تحب تعمل une spécialité ماهيش en relation avec la santé autre les différents cursus نجدوا les معناها des professionnels شوفوا les débouchés معناها في تونس خارج تونس et engagez-vous la médecine c'est minimum 9 ans. Alors des questions. فما سؤال ما هي المواد العلمية التي لازم يركز فيها الطالب في شعبة الطب؟ شوف لازمك تركز في كل شيء راهو كان تعرف تحفظ بالكدا عندك une bonne mémoire visuelle durant les 2 premières années c'est largement suffisant راك تاخذ le premier cycle نتاعك ne te pose pas beaucoup de questions ما تقولش ما كبرهم لي بوليكوبي كيفاش باش نحفظهم لا معناها كان خلطت باش تختار الطب سي كو tu as réellement beaucoup de compétences انت ما تعرفهمش فهمت donc il suffit de bien apprendre d'avoir une bonne mémoire visuelle pour réussir il y a pas à discuter naturellement راهو فما شكون عنده la capacité donc une mémoire يقرا مره يحفظ فما غيره يقرا مرتين 3 مرات ويحفظ alors كلهم ينجحوا. Il suffit donc de maîtriser donc cet outil-là, c'est tout. Hein. Et le point le plus important, il faut aimer. كاين تحب راك تنجح. كاين كي ماخذها على خاطر قالوا لك اعمل كذا كذا وماكش مقتنع. Là tu vas beaucoup te poser des questions et tu risques de ne pas réussir. Donc الحاجة اللي تحبها تنجح فيها راهو ما عندك حتى إشكالية راهو. Là tu vas t'adapter. ماكش خصايص عندك دي bonnes capacités نجحت بالكدا وامورك واضحه. Bien. Alors pour la médecine je vais voir s'il y a une autre question. Alors pour se spécialiser en biologie est-il conseillé de faire médecine ou pharmacie puis résidana en pharmacie? هو راهو فما une question très très simple. كي تبدا تعمل في الميديسين نتاعك جينيرالمون ما عندكش في مخك une spécialité حتى كي عندك spécialité راهو نجم au bout de 5 ans de 6 ans معناها كملت deuxième cycle نتاعك تبدل راهو رايك. Et فما حاجة très importante راهو il y a un concours ce concours l'entrée au 3e cycle c'est un concours qui est classant donc en fonction de ton classement راهو باش تنجم تختار la spécialité اللي باش تخلط لها donc تحب معناها تمشي تعمل بيولوجي من الميديسين ولا من الفارماسي منزوز باش يوصلوا راهو. Mais je pense que la sélection en pharmacie est nettement plus difficile. Hein. Tes 6 ans de pharmacie ou t'as dit le concours de Rizdana, je pense que c'est un peu plus difficile. Là, il faudrait poser des questions, je fais des forums avec des résidents en pharmacie, là, qui pourraient quelque part vous orienter. Alors, je pense qu'il n'y a pas d'autres questions de la médecine. Si. Alors, est-ce que la médecine se focalise principalement sur l'apprentissage par cœur? Non, non. فما ناس تحفظ par cœur. فما ناس ont une mémoire visuelle. فما ناس يفهم وبعدها يقمر وينجح. Donc ديما نقول لكم راكم ما خلطوش à ce stade-là avec vos scores. معناها c'est que vous avez déjà des compétences, là, plutôt des capacités, plutôt. Vous avez des capacités donc d'apprendre. Alors كل واحد وكيفاش. قلت لكم فما شكون يقرا مرة واحدة يحفظ. فما شكون يعاود 5 مرات باش يحفظ. احنا نسميهم des couches. Faire des couches. Tout dépend donc des capacités نتاع التلميذ. ومرات فما تلميذ طالب يوليو عنده يشلق بالكاباسيتي نتاعو كان في partir de la première deuxième année médecine.
D'accord. Alors, médecine nucléaire, la même question, je m'en ai à médecine nucléaire. Alors, médecine nucléaire, c'est une spécialité. Donc, c'est une spécialité qui m'a chirurgie, qui m'a radiothérapie et médecine nucléaire. Donc, c'est une spécialité de 4 à 5 ans. Bon, je ne peux pas vous préciser, mais Moujoudine, c'est une spécialité qui m'a giraha, qui m'a gynéco-obstétrique, qui m'a, je sais pas, le cardiologie, etc. Alors, combien de fois peut-on repasser l'examen de résidana? Ça n'a pas été spécifié. Bon, c'est un examen classant. Donc, il y a un minimum de moyenne. Donc, شوية يتعدى. بطبيعة الحال, la médecine de famille اللي هي une spécialité de 3 ans باش تلقى روحها معناها pour معناها les personnes qui n'ont pas un bon score. Mais sinon, العام هذايا فما شكون qui avait un très bon score نجح parmi les premiers تاع médecine de famille. Donc, sinon, on peut toujours passer ce concours. Alors, combien de fois, je ne peux pas vous répondre. Donc, on est en train de discuter ce point-là. الحاجة المهمة راهو c'est que vous avez déjà 2 diplômes en main. Il y a beaucoup de personnes خرجوا من الجمهورية التونسية ومشاو كملوا عداو des spécialités خارج تونس. فهمت؟ Bien. Alors, je pense que la médecine, donc pour les questions de la médecine, جاوبنا عليهم. Alors, جاتني une question. صيد على بعد 6 سنوات شنو ينجم يعمل؟ Ben, نفس le principe, rentrer dans le forum donc des études en pharmacie. Il y a toujours des possibilités de passer un concours de résidanat, de se spécialiser dans d'autres domaines, de faire des masters. Donc c'est toujours ouvert. Femme اللي يحلوا des officines, femme اللي يعملوا alors تحل une officine, ça demande beaucoup d'argent. Vous savez, فما شكون يخدم dans une officine, فما شكون اللي يدخلوا dans des labos, فما شكون اللي يعديوا des concours de spécialité. Bien. Alors je pense avoir répondu à toutes les questions. Mais elle ou femme a d'autres questions. De toute façon, je pourrais toujours continuer à vous répondre sur YouTube. Alors, femme a 1174, ما نجمش نعمل médecine. Bon, je pense ما تنجمش تعمل médecine, malheureusement. Parce que vous avez un score qui est psychique score ضعيف شوية. Alors deuxième question, est-ce que les stages sont payants? Les stages ne sont pas payants. معناها أنا كطالب ما نخلص حتى شيء. Alors كاني اكسترن معناها ما بين في الدوزيام سيكل نفس الشيء معناها ما نخلصش باش نعمل ستاج وما الدولة ما تخلصنيش. Alors que كي نولي interne معناها في الكاتريم اني هذيك نتاع الدوزيام سيكل je serai payé في العام هذاك يعطيوني شهرين. بالنسبة للريزيدون معناها في التروازيام سيكل زاد يعطيوني شهرين. Alors, comment peut-on savoir alors si on peut réussir dans la médecine? كي تحب المريض وتحب تعمل راهو تنجم تنجح. هني قلت لك معناها كان نجحت جبت 17 18 معدل في الباك سي كان عندك مؤهلات وكان تحب تعمل اختصاص طبي طويل هذا راك تنجم تعمل معناها. جو بونس كو ما فيهاش شي حاجه سحريه. Voilà, يعطيكم الصحه. كان حاجتكم vous avez d'autres questions, vous pouvez toujours aller sur YouTube, on essaiera de vous répondre. Merci bien.